أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. يۇقىرىدا بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن تەپسىرنىڭ ئۆزىنىڭ دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەئراف سۈرىسى 31-ئايەتكە كېلىپ توختاپ قېلىپكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. قل من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق قل هي للذين آمنوا في الحياة الدنيا خالصة يوم القيامة كذلك نفصل الآيات لقوم يعلمون. قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون. ولكل أمة أجل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. يا بني آدم إما يأتينكم رسل منكم، إما يأتينكم رسل منكم يقصون عليكم آياتي فمن اتقى وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كذبوا بآياتنا واستكبروا عنها أولئك أصحاب النار هم فيها خالدون. فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته أولئك ينالهم نصيبهم من الكتاب حتى إذا جاءتهم رسلنا يتوفونهم قالوا أين ما كنتم تدعون من دون الله قالوا ضلوا عنا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين. صدق الله العظيم. ئايەت كەرىمىنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئى ئادەم بالىلىرى! ھەر ناماز ۋاقتىدا ياكى تاۋاپ ۋاقتىدا ئەۋرىتىڭلارنى سەترە قىلىپ تۇرىدىغان كىيىمىڭلارنى كىيىڭلار. يەڭلار، ئىچىڭلار، ئىسراپ قىلماڭلار. ئاللاھ ئىسراپ قىلغۇچىلارنى ھەقىقەتەن ياقتۇرمايدۇ. ئېيتقىنكى، ئاللاھ بەندىلىرى ئۈچۈن ياراتقان لىباسلارنى، شېرىن، پاك رىزىقلارنى كىم ھارام قىلدى؟ ئېيتقىنكى، ئۇلار بۇ دۇنيادا مۆمىنلەر ئۈچۈن يارىتىلغان، گەرچە ئۇلارغا كۇپپارلار شېرىك بولسىمۇ، ئاخىرەتتە بولسا مۆمىنلەرگىلا خاستۇر. ئاللاھنىڭ بىر ۋە شېرىك يوق ئىكەنلىكىنى بىلىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەرنى مۇشۇنداق تەپسىلىي بايان قىلىمىز. ئى مۇھەممەد! ئۇلارغا ئېيتقىنكى، پەرۋەردىگارىم ئاشكارا ۋە يوشۇرۇن يامان ئىشلارنىڭ ھەممىسىنى، گۇناھلارنى، كىشىلەرگە ناھەقچىلىق قىلىشنى، ئاللاھنىڭ شېرىكى يوق، شېرىكى بولۇشقا ئاللاھ ھېچقانداق دەلىل چۈشۈرمىگەن نەرسىلەرنى، ئاللاھقا شېرىك كەلتۈرۈشنى، ئۆزەڭلار بىلمەيدىغان نەرسىلەرنى ئاللاھ نامىدىن قالايمىقان سۆزلەشنى ھارام قىلدى. پەيغەمبەرلىرىنى ئىنكار قىلغان ھەر بىر ئۈممەتنىڭ ھالاك بولىدىغان مۇئەييەن ۋاقتى بولىدۇ. ھالاك بولىدىغان ۋاقتى يەتكەندە، ئۇلار بىردەممۇ ئىلگىرى-كېيىن بولمايدۇ، يەنى دەرھال ھالاك بولىدۇ. ئەي ئادەم بالىلىرى! ئىچىڭلاردىن مېنىڭ ئايەتلىرىمنى سىلەرگە بايان قىلىپ بېرىدىغان پەيغەمبەرلىرىم كەلگەندە، تەقۋادارلىق قىلغان ۋە ئەمەلنى تۈزەتكەنلەرگە كەلگۈسىدىن غەم قىلىش، كەتكەنگە قايغۇرۇش يوقتۇر. بىزنىڭ ئايەتلىرىمىزنى ئىنكار قىلغانلار، ئۇنىڭغا ئىمان ئېيتىشقا گەدەنكەشلىك قىلغانلار دوزاخ ئەھلىدۇر. ئۇلار ھەمىشە دوزاختا قالغۇسىدۇر. ئاللاھقا يالغان چاپلىغان ياكى ئۇنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغانلاردىنمۇ زالىم كىشى بارمۇ؟ ئۇلار لەۋھۇل مەھپۇزدا يېزىلغان رىزىقتىن ۋە ئەجەلدىن ئۆز نېسىۋىسىنى كۆرىدۇ. ھەتتا بىزنىڭ پەرىشتىلىرىمىز ئۇلارنىڭ جانلىرىنى ئېلىش ئۈچۈن كەلگەندىمۇ، ئۇلارغا ئاللاھنى قويۇپ ئىبادەت قىلغان مەبۇدلىرىڭلار قەيەردە؟ دەيدۇ. ئۇلار بىزدىن غايىب بولۇپ كەتتى دەيدۇ. ئۇلار كاپىر بولغانلىقلىرىغا ئۆزلىرىنىڭ زىيىنىغا گۇۋاھلىق بېرىدۇ، يەنى كاپىر بولغانلىقلىرىغا ئىقرار قىلىدۇ. خوش. يا بني آدم، يا بني آدم كونوا عند أداء كل صلاة على حالة من الزينة المشروعة من ثياب ساترة لعوراتكم ونظافة وطهارة ونحو ذلك، وكلوا واشربوا من طيبات ما رزقكم الله، ولا تتجاوزوا حدود الاعتدال في ذلك، إن الله لا يحب المتجاوزين المسرفين في الطعام والشراب وغير ذلك. ئەي ئادەم بالىلىرى! ھەر نامازنى ئادا قىلغان چاغدا، يوللۇق، گۈزەل، مانداق بىر ئەھۋالدا، مانداق بىر ھالەتتە بولۇڭلار. مەسىلەن، سىلەرنىڭ ئەۋراتىڭلارنى يېپىپ تۇرىدىغان كىيىمدىن ئىبارەت يول قويۇلغان مۇشۇنداق چىرايلىق، يارىشىملىق ھالەتتە مۇشۇنداق ئوقۇڭلار. ۋە پاكىزە ۋە ئۇنىڭدىن ئوخشىشى، مەسىلەن، ناھايىتى يارىشىملىق بولغان چىرايلىق كىيىم-كېچەكلەرنى كىيىپ، مۇشۇنداق نامازنى ئادا قىلىڭلار. يەڭلار، ئىچىڭلار، سىلەرگە ئاللاھ رىزىق بەرگەن نەرسىنىڭ ئەڭ پاك، ئەڭ ھالال سىڭىشلىكلىرىدىن. ئەمما ئاشۇ ۋاقىتتىچۇ نورمال چەك-چېگرىدىن قاڭقىپ كەتمەڭلار. چوقۇم ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يېمەك-ئىچمەك ۋە بۇنىڭدىن باشقىلار نەرسىلەردە ئىسراپ قىلغۇچىلارنى ۋە ھەددىدىن ئاشقۇچىلارنىچۇ ئاللا ھېچ ياخشى كۆرمەيدۇ. قل أيها الرسول لهؤلاء الجهلة من المشركين من الذي حرم عليكم اللباس الحسن الذي جعله الله تعالى زينة لكم ومن الذي حرم عليكم التمتع بالحلال الطيب من رزق الله تعالى؟ قل أيها الرسول لهؤلاء المشركين إن ما أحله الله من الملابس والطيبات من المطاعم والمشارب حق للذين آمنوا في الحياة الدنيا يشاركهم فيها غيرهم خالصة لهم يوم القيامة. مثل ذلك التفصيل يفصل الله الآيات لقوم يعلمون ما يبين لهم ويفقهون ما يميز لهم. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇنداق دېگىنكى، ئاشۇ مۇشرىكلاردىن بولغان بىر توپ ئاشۇ بىلىمسىزلەرگە، كىم سىلەرگە ئاللا ئېنى سىلەر ئۈچۈن زىننەت قىلىپ بەرگەن، يارىشىملىق، چىرايلىق قىلىپ بەرگەن بۇ گۈزەل، چىرايلىق كىيىملەرنى، كىيىم-كېچەكلەرنى كىم ھارام قىلدى؟ ۋە سىلەرگە بۇ ئاللا تائالانىڭ رىزقلىرىدىن ئىبارەت بۇ پاك، خۇشبۇي، ھالال بولغان نەرسىلەر بىلەن ھۇزۇرلىنىشنىڭ ئۆزىنى كىم ھارام قىلدى؟ دېگىن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاشۇ مۇشرىكلارنىڭ ئۆزىگە، چوقۇم ئاللا كىيىم-كېچەكلەردىن ۋە يېمەك-ئىچمەك تائاملاردىن ئىبارەت خۇشبۇي، مەززىلىك، مۇشۇنداق نەرسىلەردىن ئىبارەت ئاللا ھالال قىلىپ بەرگەن نەرسە ھاياتى دۇنيادا پەقەت مۇئمىنلارنىڭ ھەققى ئۇ. ئەمما ئۇنىڭغىچۇ مۇشۇ نەرسىلەر بىلەن ھۇزۇرلىنىشتا مۇئمىنلارنىڭ غەيرىكى ئەھلى كۇپۇرلارمۇ شېرىكلىشىۋالىدۇ. ئەكس تەقدىردە بۇ مۇئمىنلارنىڭ ھەققى. ئەمما بۇ نېمەتلەر ئاخىرەتكە كەلسەك، بۇ نېمەتلەرنىڭ ئۆزى مۇئمىنلار ئۈچۈن قىيامەت كۈنىدە خالىس، بۇ ئاشۇلار ئۈچۈنلا. ئۇنىڭغا ئۇ مۇشرىكلارنىڭ يەيدىغان نۇرغۇن ناھايىتى ئازابنىڭ ئۈستىگە ئازاب بولىدىغان يېمەك-ئىچمەك ۋە قىينايدىغان مۇنداق نېمىلىرى بار. ئەمما ئۇنىڭغىچۇ ئالەم ئاخىرەتتە يەنە قىيامەت كۈنىدە بۇ نېمەتلەرگە ئۇلار شېرىكلىشەلمەيدۇ. مۇشۇ باياناتقا ئوخشاش ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆز نۇرغۇن ئايەتلەرنىچۇ ئەمەل قىلىدىغان، يەئلەمۇن. ئاللا ئۇلار ئۈچۈن بايان قىلىپ بەرگەن نەرسىنى بىلىدىغان ۋە ئۇلار ئۈچۈنچۇ ئايرىپ بەرگەن نەرسىنى چۈشىنەلەيدىغان قەۋم ئۈچۈنچۇ نۇرغۇن نېمە بار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ باياناتقا ئوخشاش بايان قىلىپ بېرىدۇ نۇرغۇن ئايەتلەرنى. لىقەۋمىن يەئلەمۇن، ئاللا ئۇلار ئۈچۈن بايان قىلىپ بەرگەنلىكىنى بىلەلەيدىغان قەۋم ئۈچۈن مۇشۇنىڭغا ئوخشىشى بار. مۇشۇ تەپسىللاشقا ئوخشاش ئاللا مۇنداقچۇ تەپسىللەشتۈرۈپ بېرىدۇ. ۋە ئاللا ئۇلار ئۈچۈن ئايرىپ بەرگەن نەرسىنى چۈشىنەلەيدىغان قەۋم ئۈچۈن مۇشۇ ئوچۇقلاشتۇرۇشنىڭ ئوخشىشى بار. قل أيها الرسول لهؤلاء المشركين إنما حرم الله القبائح من الأعمال ما كان منها ظاهرا وما كان خفيا وحرم المعاصي كلها ومن أعظمها الاعتداء على الناس فإن ذلك مجانب للحق. وحرم أن تعبدوا مع الله تعالى غيره مما لم ينزل به دليلا وبرهانا، فإنه لا حجة لفاعل ذلك. وحرم أن تنسبوا إلى الله تعالى ما لم يشرعه افتراء وكذبا، كدعوى أن لله ولدا، وتحريم بعض الحلال من الملابس والمآكل. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنە ئاشۇ مۇشرىكلارغا دېگىنكى، ھەقىقەتەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا نۇرغۇن سەت قىلمىشلارنىڭ ئۆزىنى ھارام قىلدى. ئۇنىڭدىن مەيلى ئاشكارىسى بولسۇن، مەيلى يوشۇرۇن بولسۇن. گۇناھ، مەسىيەت، جىنايەتلەرنىڭ ھەرقاندىقىنى ھارام قىلدى. ھەم بۇ گۇناھ مەسىيەتنىڭ ئەڭ چوڭ قايسى دېگەندە، باشقىلارنىڭ ھەق ھوقۇقىغا، قانۇن مەنپەئەتىگە تاجاۋۇز قىلىش. بۇنىمۇ ھارام قىلدى، بۇنى ئەلۋەتتە ھارام قىلدى. چوقۇم ئۇ بولسا ھەقتىنچۇ، ھەقتىن يىراقلاشتۇرۇش. ۋە ھارام قىلدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، ئاللاھ تائالاغا، ئاللاھ تائالا بىلەن قوشۇپ، ئاللاھنىڭ غەيرىگە ئىبادەت قىلىشنى ھارام قىلدى. كى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھەقتە ھېچقانداق بىر دەلىل، پاكىت، ھۆججەتنى چۈشۈرمىگەن مۇشۇنداق نەرسىلەردىن ئىبارەت بۇنى ئاللاھقا قوشۇپ ئىبادەت قىلىشنى، ئاللاھقا شېرىك كەلتۈرۈشنى ھارام قىلدى. چۈنكى بۇنى قىلغان ئادەم ئۈچۈن ھېچقانداق پاكىت ئاساسى يوق. ۋە ھارام قىلدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا يول قويمىغان نەرسىنى بۆھتان قىلىپ، ئۇنى ئويدۇرۇپ، مانداق ئۆزى ئويدۇرۇپ چىقىرىپ، مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى ئاللاھقا نىسبەت بېرىشنى ھەم ھارام قىلدى. شۇنىڭ داۋاسىنى ھارام قىلغانغا ئوخشاشكى، چوقۇم ئاللاھ تائالا ئۈچۈن بالا بار، ۋەلئىيازۇبىللاھ، دېگەنگە ئوخشاش. ۋە كىيىنىش، يېيىش، ئىچىشتىن ئىبارەت ئاللاھ ھالال قىلغان نەرسىنىڭ بەزىسىنى ھارام قىلغانغا ئوخشاش. ئاللاھ تائالا بۇنىڭ ھېچقانداق بۇنىڭغا بىر نېمە قىلمىغان، ھارام قىلمىغان. ئەمما بۇلار ئاللاھ تائالاغا ئۆزى نىسبەت بېرىپ، يالغاندىن ئويدۇرۇپ، مۇشۇنداق قىلغان. بۇنىڭغا ئوخشاش ئەھۋاللارنىمۇ ئاللاھقا نىسبەت بېرىشنى ھارام قىلدى. ولكل جماعة اجتمعت على الكفر بالله تعالى وتكذيب رسله عليهم الصلاة والسلام وقت لحلول العقوبة بهم. فإذا جاء الوقت الذي وقته الله لإهلاكهم لا يتأخرون عنه لحظة ولا يتقدمون عليه. ھەر بىر توپلۇم، ھەر بىر مىللەت، ھەر بىر دۆلەت ئۈچۈندۇركى، بۇ توپلاندى، كۈپۈر ئۈستىگە توپلاندى. ئاللاھ تائالاغا، ئاللاھقا كاپىر بولۇش ئۈستىگە جەمئىي توپلاندى بۇلار. ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىنى رەت قىلىپ، بۇنى يالغانغا چىقىرىشقا توپلانغان مانداق ھەر بىر جامائەت ئۈچۈن، ھەر بىر نانكور، مانداق تۇزكور، مانداق ئەھلى كۇپۇرلار ئۈچۈن ئۇلارنى بىر جازالاش ياكى ئۇ جازانىڭكى ئاشۇلارنىڭ ئۈستىگە چۈشۈش ۋاقتى سائىتى بار. ئاللاھ ئۇنى بەلگىلەپ بەرگەن ۋاقىت. ئەگەر ئاللاھ ئۇنى بەلگىلەپ بەرگەن ئاشۇ ۋاقىت كەلسە، ئۇلارنى ۋەيران قىلىپ، يوق قىلىپ، ئۇلارنىڭ بايراقلىرىنى چۈشۈرۈش ئۈچۈن، ئۇلارنىڭ سەلتەنەت ھاكىمىيىتىنى ئاغدۇرۇش ئۈچۈن، ئاللاھ تائالا ئېنى بەلگىلەپ بەرگەن ۋاقىت كەلسە، ئۇ ۋاقىت ئۇلاردىن بىر مىنۇتمۇ كېچىكمەيدۇ ۋە ئۇلارغىچۇ ھەرگىز ئىلگىرى بولالمايدۇ. دەل شۇ ۋاقىتىمىزدا بۇ ئوقۇبات، بۇ جازا، بۇ ھالاكەتچىلىك، بۇ دەۋرىنىش ئۇلارنىڭ ئۈستىگە چۈشىدۇ. يا بني آدم إذا جاءكم رسلي من أقوامكم يتلون عليكم آيات كتابي ويبينون لكم البراهين على صدق ما جاءوكم به فأطيعوهم، فإنه من اتقى سخطي وأصلح عمله فلا خوف عليهم يوم القيامة من عقاب الله تعالى ولا هم يحزنون على ما فاتهم من حظوظ الدنيا. ئەي ئادەم بالىلىرى، سىلەرگە سىلەرنىڭ قەۋملىرىڭنىڭ ئىچىدىن مېنىڭ ئەلچىلىرىم كەلسە، بۇ ئەلچىلىرىم بولسا سىلەرگە مېنىڭ كىتابلىرىمنى ئوقۇپ بېرىدىغان، تىلاۋەت قىلىپ بېرىدىغان، بۇنىڭ ئىچىدىكى ئەھكام، ئاۋامىر، ناۋاھىنى بايان قىلىپ بېرىدىغان پەيغەمبەرلىرىم كەلسە، ۋە سىلەر ئۈچۈنچۇ ئۇلار سىزگە ئېلىپ كەلگەن نەرسىنىڭ راست ئىكەنلىكىگە ھۆججەتلەرنى، ھۆججەت بولىدىغان ھۆججەتلەرنى بايان قىلىپ بېرىدىغان مۇشۇنداق پەيغەمبەرلىرىم كەلسە، ئۇلارغا بويسۇنۇڭلار. چوقۇمكى، بىر ئادەم مېنىڭ غەزىپىمدىن ساقلانسا، ئۆزىنىڭ ئىش ھەرىكىتىنى ئوڭشىۋالسا، ئۇنىڭ ئۈچۈن قىيامەت كۈنىدە ئاللا تائالانىڭ جازاسىدىن ھېچقانداق ئەنسىرەش، قورقۇش يوق. ۋە دۇنيادا قېلىپ قالغان دۇنيانىڭ ھۇزۇر-ھالاۋەت، دۇنيانىڭكى ئوتۇن-تەمەش، مۇنداقچە ئېيتقاندا، دۇنيانىڭ مال-ماتا، بۇ قولدىن چىقىپ كەتكەن نەرسىگە قارىتا، بۇنىڭغا قارىتا بىر باشلىق، نېمە قىلىپ، قايغۇرۇشمۇ يوق. قايغۇرمايدۇ بۇلار. والكفار الذين كذبوا بالدلائل على توحيد الله واستعلوا عن اتباعها أولئك أصحاب النار ماكثين فيها لا يخرجون منها أبدا. ئاللاھنىڭ بىرلىك بارلىقىغا بولغان دەلىل-ئىسپات، ھۆججەتلەرنى يالغانغا چىقارغان كاپىرلار ۋە ئاشۇ دەلىلگە ئەگىشىشتىن ئۆزىنى ناھايىتى چوڭ تۇتۇۋالغان، ئۈستۈن تۇتۇۋالغان، ھاكاۋۇرلۇق قىلىپ قالغان بۇ كاپىرلار، ئەنە شۇلار دوزاخ ئەھلى. ئۇلار ئۇ دوزاخچۇ مەڭگۈ قالىدۇ. ۋە ئۇ دوزاختىنچۇ ئەبەدىن ئەبەد چىقمايدۇ. مەڭگۈ قالغان ھالدا ئەنە شۇلارنىڭ ئۆزى نېمە؟ دوزاخنىڭ ساھىبلىرى. لا أحد أشد ظلما ممن اختلق على الله تعالى الكذب أو كذب بآياته المنزلة أولئك يصل إليهم حظهم من خير وشر في الدنيا مما كتب لهم في اللوح المحفوظ حتى إذا جاءهم ملك الموت وأعوانه يقبضون أرواحهم قالوا لهم أين الذين كنتم تعبدونهم من دون الله من الشركاء والأولياء والأوثان ليخلصوكم مما أنتم فيه قالوا ذهبوا عنا واعترفوا على أنفسهم حينئذ أنهم كانوا في الدنيا جاحدين مكذبين وحدانية الله تعالى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا يالغاننى ئويدۇرۇپ چىققان بۇ بەتبەختلەردىنمۇ زالىمراق بىر كىم بولمىسا كېرەك. ئۇنداق ھېچبىر كىم يوق. ياكى ئۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى چۈشۈرۈلگەن ئايەتلىرىنى ئىنكار قىلغان بۇ بەتبەختلەردىنمۇ زالىم، شورپاشانە، بەتخۇي مۇنداق ئادەم بولمىسا كېرەك. ئۇلارغا ئۇلارنىڭ ياخشى-يامانلىقتىن ئىبارەت دۇنيادا قىلغان بۇ نېمىسى ئۇلارغىچۇ، ئۇلارنىڭ نېسىۋىسى يېتىدۇ. مەيلى ياخشىلىقتىن بولسۇن، يامانلىقتىن بولسۇن دۇنيادىكى. ئۇلار شۇ لەۋھۇل مەھپۇزدا ئۇلار ئۈچۈن خاتىرىلەپ قويغان نەرسىلەردىن ئىبارەت، ئۆزىنىڭ تەقدىرى بويىچە ئۇلارغىچۇ ياخشى ۋە يامان، بۇ ئۇلارغا يېتىدۇ، ئۇنىڭدىن قېچىپ قۇتۇلۇنمايدۇ. ئۆزىنىڭ پېشانىسىغا پۈتۈلگەننى كۆرمەي ئىلاجى يوق دېگەندەك بىزچە. ئۇلارغا بۇ ئەزرائىل ئەلەيھىسسالام كەلگەن چاغدا، يەنى قابىدىل ئەرۋاھ، روھنى ئالغۇچى ئەزرائىل ئەلەيھىسسالام كەلگەن چاغدا ۋە ئەزرائىل ئەلەيھىسسالامنىڭ ياردەمچىلىرى كەلگەن چاغدا ئۇلارنىڭچۇ جانلىرىنى ئالىدۇ. ئۇلار ئۈچۈن دەيدۇ-دە، نەدە قالدى ئەمدى سىلەركى، سىلەر ئاللاھنى قويۇپ قويۇپ تۇرۇپ، سىلەر چوقۇنغان، سىلەر باش ئۇرغان، سىلەر ئىبادەت قىلغان سىلەرنىڭكى بۇ شېرىكلىرىڭلار، سىلەرنىڭ بۇ دوست-يارەنلىرىڭلار، سىلەرنىڭ بۇ بۇت، لات، مانات، ئۇززادىن ئىبارەت بۇ بۇتلىرىڭلار، سىلەرنى بۈگۈنكى مىمما ئەنتۇم فىھ، سىلەرنى بۈگۈنكى مۇشۇ پېتىپ قالغان مۇشۇ ئازاب پاتقىقىدىن، مۇشۇ خاپىلىقتىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن سىلەر ئاللاھنى قويۇپ قويۇپ تۇرۇپ، ئاشۇلارغا باش ئۇرۇپ، چوقۇنۇپ قىلغان سىلەرنىڭ بۇ بۇتلىرىڭلار، بۇ شەيتانلىرىڭلار، بۇ ئەۋلىيالىرىڭلار نەدە قالدى؟ قېنى ئۇ ياردەمگە چاقىرمامسىلەر ئەگەر سىلەرنى قۇتقۇزۇۋالمامدۇ بۈگۈن؟ دەپ. ئۇلار، بۇ پەرىشتىلەر مانا دەيدۇ ئۇلارغا، قابىدىل ئەرۋاھ، يەنە ئەزرائىل ئەلەيھىسسالام، ئۇنىڭ ياردەمچىلىرى. دەيدۇ بۇلار نېمە دەپ؟ ۋە بىزدىن كېتىپ قاپ قالدى. بىزدىن غايىب بولدى بۇلار. بۇلار تىكىۋەتتى ئاساسەن بۇ خاپىلىقنى كۆرۈپ، بىزمۇ ئۆزىمىزنى تارتايلى دەپ، بىزدىن تىكىۋەتتى. بىزدىن غايىب بولدى، بىزدىن كېتىپ قاپ قالدى دەپ، بۇلارچۇ ئۆزىنىڭ زىيىنىغا، ئۆزلىرىنىڭ جانلىرىنىڭ زىيىنىغا ئىقرار قىلىپ، ئۆزىنىڭ مۇشۇ خاتاكار، مۇشۇنداق، ھەددىدىن ئاشقان كۇپۇر، تۇغيان ۋە دالالەتتە چېكىدىن ئاشقانلىقىنى ئېتىراپ قىلىپ، دەيدۇ-دە، ئۇلار نېمە دەپ؟ ئۇلار بىزدىن كېتىپ قاپ قالدى دەپ. شۇ ۋاقىتتا چوقۇم ئۇلار دۇنيادا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋەھدانىيىتىغا، بىرلىك بارلىقىغا تانغۇچى، ئىنكار قىلغۇچى، يالغانغا چىقارغۇچى مۇشۇنداق بەدبەختلەر ئىدى بۇلار. بۇلار ئەمدىلىكتە، بۇ خىل ئاقماس ئۆزلىرىنى ئوتتۇرىغا قويۇپ، ئۇلار بىزدىن كېتىپ قاپ قالدى دەپ مانا دەيدۇ، دەيدۇ. خوش، بۇنىڭدا ئەمدى ئايەت كەرىمدە، عند كل مسجد، يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد. ھەر قانداق مەسچىتتە سىلەرنىڭ چىرايلىق، يارىشىملىق، پاكىزە بولغان ئۆزۈڭلارنىڭكى كىيىم-كېچەكلىرىڭلارنى كىيىڭلار. بۇنىڭدىن، ھېلىقى نېمە مەقسەت بۇنىڭدىن؟ بۇ يەردىنچۇ مەسچىت بىلەن ھېلىقى ناماز ۋە تاۋاپ مەقسەت. ناماز ئوقۇغان چاغدا، ھەر قانداق نامازدا ۋە بۇنىڭچۇ ھەر قانداق تاۋاپ قىلغان چاغدا مۇشۇنداق ناھايىتى بەتبۇي، سېسىق پۇرايدىغان ئەمەس، چىرايلىق، خۇشبۇي، يارىشىملىق، پاكىز. گەرچە كونا بولسىمۇ، يۇيۇپ ئۇنى پاكىز قىلىپ مۇشۇنداق چىرايلىق، يارىشىملىق كىيىم كىيىڭلار دېمەكچى دەيدۇ. بۇنىڭدىكى عند كل مسجد دېگەندىن، بۇ مەسچىتتىن بۇ يەردە مۇراد نېمە؟ الصلاة والطواف. ناماز ئوقۇغان چاغدا ۋە تاۋاپ قىلغان چاغدا بەيتۇللانى. مۇشۇ ۋاقىتتا چىرايلىق كىيىنىڭلار دېمەكچى دەيدۇ. بۇنىڭدىچۇ مەجاز مۇرسەل ۋە ئالاقە، بۇنىڭدا مەھەللىيە. بۇنىڭدا مەھەل زىكىر قىلىندى. مەسچىتتىن ئىبارەت مەھەل زىكىر قىلىندى. مۇشۇنىڭغا چۈشىدىغانچۇ ھال تىلغا ئېلىندى. ھال. حل يحل حال. يەنى مەھەل زىكىر قىلىنىپ، ھال ئىرادە قىلىندىكى، ئۇ مەسچىتتە، مەسچىتىل ھارام بولسۇن ۋە باشقا مەسچىتلەر بولسۇن، ئۇنىڭغا چۈشىدىغان نەرسە نېمە ئىدى؟ چۈشكۈچى ناماز ياكى تاۋاپلاردىن ئىبارەتتى. دېمەك، بۇ يەردە ماكان بايان قىلىندى، مەھەل بايان قىلىندى، ھال ئىرادە قىلىندى. بۇنى ئۆزىنى نېمە دەيتتۇق؟ مەجاز مۇرسەل دەيتتۇق. خوش، دەرسىمىزنىڭ داۋامى ئىنشاللا كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.